تہاݙا میزبان ول تہاݙی خدمت دے وچ حاضر۔ سوہݨے سڄݨو، اڄ دا میلہ، اڄ دی سوہݨی کچہری ثقافت دے حوالے دے نال، سرائیکی کلچر دے حوالے دے نال پراݨی ریت کوں اجاگر کریندے ہوئے ݙیہدے ٻیٹھے ہو ڈھول بین، ڈھول شرنائی۔ جی ہاں، آؤ چلدے ہیں استاد پپو کول سݨدے ہیں خواجہ غلام فرید صاحب دی کافی دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن۔ عید وی انجوائے کرو تے اے کافی وی انجوائے کرو جی۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ کمال، کمال سئیں، واہ جی واہ۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ نکا جیہاں گھندے ہیں بریک، بریک دے بعد ول ملدے ہیں۔